ضرور فوٽوگراف مهرباني ڪري هٽائين ٿو گودي چڻڪ فقير محمد مڱڻهار ٻڌو آ اسان فقير محمد مڱڻهار کي welcome چئون ٿا مٿي ٻڌو آ پهلوان الله برهماڻي هلي آ مدد هلي آ برهماڻي چڻڪ وري ملڻ آيو آ کلن گهرن جو مالڪ فقير محمد مڱڻهار پهتو آ. مهرباني فقير سائين. جنهن اسٽيج تي اچي اسان کي 50 رپيا ڏنو. فقير محمد جي مهرباني. ادا بس بس ڇڏيس. هل مار ڪا پئس. ادا کڻو چڙندي کي چڙندو اٿان ٿي ويو. ريشمي. ابا اڳ ڇڏ ڇوڪرا. ادا توهان اڳيان به نه ڏسنداسين ڇا اسان. ڪبوتر خوش جي انعام ۾ ڪنهن بهترين ڳڙ ڪئي آ. ريشمي. پهلوان ريشمي سيفل لاشاري وارو ڪيو آ ريشمي وري لاشاري جا ٺهيو آ ريشمي واري ڪوشش ڪئي آ واه ريشمي واه ريشمي انعام ۾ پهلوان ريشمي کي اچي پهلوان غلام فريد لغاري اچي پهلوان غلام فريد لغاري ۾ حريف جا ڪونهي اچي مير گاڏي پهچي ويو لاهوتي ويسو پهلوان اسلام آبادي پهلوان حاجي دوستن لياري پهچي ويو استاد حاجي دوستن پهلوان گولڊن ڪابورو ۽ پهلوان علي گل ڪابوري کي انعام ڏيو هي تهان جي تر جو ڀلو پهلوان آ ڪابورو هڪ برگو وڏي وسي جيل به ڪيو ڪابورو گهمائي پيو پهلوان گاڏهي گولڊن بچي ويو ورجا ٿيا پهلوان گولڊن ڪابورو گاڏهي وارو ڪيو ڇا ٿيو پهلوان ها به سڏ ڪيو ٿو جوڙي هوندي جٺو آ ٽنگو آ پهلوان گولڊن وري وارو ڪيو آ گولڊن گاڏي بچي ويو سائيڊ پهلوان گولڊن قابو قابو آ قابو آ قابو آ قابو آ ته سچاري آ پهلوان گولڊن جي قابو آ گاڏي بچڻ جي ڪوشش ڪري سائيڊ پهلوان گولڊن جو مريو قابو آ پاسي آ گولڊن مل کي گولڊن ڪابورو ۽ پهلوان مرتضيٰ گاڏهي ٻيهڻ آيو آ گولڊن سخت مقابلو آ ٻنهي پهلوانن درميان مل کي مرتضيٰ مل کي ٻئي پهلوان پاسي جٺ آ پهلوان گولڊن ڪابورو واهه گولڊن واهه ڪابورا بس بس ڇڏيس ڇڏيس انعام ڏي پهلوان گولڊن ڪابورو گهوڙو گهوڙو آ پهلوان حمل شوڪت سيڌي چاڪري آ جٺ آ پهلوان حمل چاني سيڌي ڇڏائي پيو سيڌيء واري ڪوشش ڪئي آهي، سيڌي وارو ڪيو، وري جٺ مان پهلوان شوڪت سيڌيء حمل چانڊيو جٺرائي پيو، ٽنگيو آ حمل چانڊيو ٽنگيو آ، چانڊيي جا وارا سيڌي بچي پيو، جٺ مان پهلوان حمل چانڊيي سيڌي واري ڪوشش ڪئي آ، گرفت جاري آ، واهه پهلوان حمل. واهه چانڊيا انعام ۾ پهلوان حمل چانڊيي کي هٿ ٻڌي آ غلام شبير لي. ادا پهلوان بيهو هتي پهلوان خاص اعلان خاص اعلان ادا پهلوان بيهو هڪڙو منٽ خاص اعلان ادا انهن کي ڌڻيو خاص اعلان خاص اعلان اڄ اسان جي ملاکي ۾. هاڻي فقيرن جي جهلي ٿي ٿئي. هي تهان جي مڙس جا ڌمالي هن، ٽوٽي دوار هن، جاڳي هن، صدقي سائين وسڻو سا جو فقيرن سان ويهي نه.